Sindhi association of North America طرفان جبري گمشدگين واري عالمي ڏهاڙي تي نيويارڪ سٽي ۾ پاڪستان قونصل خاني آڏو احتجاجي مظاهرو ڪيو ويو. مظاهري ۾ New York, New Jersey, Connecticut, Pennsylvania, Georgia رياستن مان سانا ميمبرن جو وڏو انگ شريڪ ٿيو. ان موقعي تي خطاب ڪندي سانا جي انفارميشن سيڪريٽري ذاڪر بلوچ چيو ته هو سنڌ سميت پوري پاڪستان ۾ جاري انساني حقن جي لتاڙ ۽ جبري گمشدگين جي مذمت ڪن ٿا. مطالبه ڪرتي هين ڪه سنڌ، بلوچستان، خيبر پختونخوا سميت پاڪستان ڪي اندر جو جو لوگ آپ ني جس جس الزام ڪي تحت اٺائي هوئي هين هم يه مطالبه ڪرتي هين ڪه آپ ان ڪو في الفور رها ڪرين آزاد ڪرين اگرچه ان ڪي اوپر ڪوئي ڪيس هي ڪوئي مقدمه هي اگر انهون ني ڪوئي ڪرمنل ايڪٽيوٽي ڪي هئي هي تو آپ ڪي ڪورٽس هين آپ ڪي عدالتين هين آپ ڪا آئين هي آپ ڪي ملڪ ڪا قانون هي آپ ان ڪو صفائي ڪا موقع دين ان ڪو ڪورٽون ۾ لائين. ان موقعي تي خطاب ڪندي سانا اڳواڻ خالد چنا جو چوڻ هو ته سنڌ ۾ جاري انساني حقن جي لتاڙ ڪنهن به صورت ۾ برداشت نٿي ڪري سگهجي. مظاهري ۾ شريڪ سانا جي عورت نائب صدر ارشاد عباسي، عاشق سومرو، غلام نبي ڇڇر، علي خاصخيلي، قومي شاعر رياض سمين، نعمت کوسي، راجا ڏاهر، حميد چانڊيا، علي حسن ڀٽي، عبدالرزاق گوپانگ ۽ ٻين جو چوڻ هو ته گذريل ڪيترن ئي سالن کان سنڌ، بلوچستان ۽ خيبرپختونخواهه مان پرامن سياسي سماجي ڪارڪنن کي کنڀي گم ڪرڻ جو سلسلو جاري آهي. هنن مطالبو ڪيو ته بنا دير سمورا کنڀيل ماڻهو آزاد ڪري متاثر خاندانن مان بي چيني ختم ڪئي وڃي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.